ایمروز جمعه‌یه. عیسی دوعا کودن دره. پطرس خوفته. یهودایم خیانت کودن دره. ولی یکشنبه پیش دره. جمعه‌یه. پیلاطس نأنه چی بوکونه. مجلس توطئه کودن دره. مردوم تهمت زنیدی. اوشأن نأنیدی کی یکشنبه امون دره. جمعه‌یه. شاگردأن هچین بی‌صاحبٚ گوسفندأنٚ مأنستن فرار کودن درید. مریم ناله‌زاری کونه، پطرس اینکار کونه، ولی اوشأن نأنیدی کی یکشنبه امون دره. جمعه‌یه. رومیأن می جانٚ دیلٚ عیسایَ زئن دریدی. سرخٚ ابا اونٚ دوشٚ سر تأودیدی. تمشٚ مره تاج چأکونیدی و اونٚ سر بنه‌ییدی. ولی اوشأن نأنیدی کی یکشنبه امون دره. جمعه‌یه. بیدینید چوطو عیسی شون دره جلجتا کوهٚ سر. اونٚ خون توکه توکه فووستن دره. اونٚ جان بی‌رمقَ بوسته و اونٚ روح سینگینَ بو. ولی ان هنوز جمعه‌یه. یکشنبه پیش دره. جمعه‌یه. دونیا پیروزَ بوستن دره. مردومأن گوناه کودن درید و شیطانم مسخره کودن دره. سربازأن می منجی دس و پایَ صلیبٚ سر میخ زئن دریدی و اونَ گوناهکارأنٚ مره صلیبٚ سر بوجور گیفتید. جمعه‌یه. ولی بده ایچی شمره بگم. یکشنبه پیش دره. جمعه‌یه. شاگردأن کس‌کسٚ جا وأورسیدی کی امی سرور، امی پادشاه، امی اوستادٚ سر چی امون دره؟ فریسیأن جشن گیفتن دریدی، چونکی اوشأنٚ نقشه عملی بوبوسته. ولی نأنیدی کی ان فقط جمعه‌یه، یکشنبه امون دره. جمعه‌یه. عیسی صلیبٚ سر آویزأنَ بوسته. خو دیلٚ دورون حس کونه پئر اونَ طردَ کوده و اونَ تنها بنه کی بیمیره. هیکس نیسه اونَ نجات بده. ای وای، جمعه‌یه. ولی یکشنبه ایه. جمعه‌یه. زیمین ده لرز کودن دره. آسمان تاریک دکفتن دره. می شاه خو روحَ تقدیم کونه. جمعه‌یه. ده هیچ امیدی ننه. مرگ پیروزَ بوسته. گوناه غلبه بوکوده. شیطان همش خنده کودن دره. جمعه‌یه. جمعه‌یه. عیسی دفنَ بوسته. سربازأن نیگهبانی دهن درید. ایتأ پیله سنگم اونٚ قبرٚ درٚ سر بنه‌یید. ولی ان جمعه‌یه. فقط جمعه‌یه. یکشنبه امون دره.